اے منی لیول مردم نہ، عارفین، شاہجہانین، مسلم صاحبین، نصیرین۔ پارٹی حالاں بدے، مبارک قاضی گوشی منی آواز نے، دگرے گپائیں۔ اولا گوشتگی کہ شاہجان و عارف منی شعر ءَ مگوشاں، نوں گوشی ہچ گلوکار منی شعر ءَ مگوشی۔ نوں و شمارا قاضی ءِ شعر گوش دارگ ءَ نہ رساں، گڑا قاضی ءِ شعراں کتاباں پٹے و بہ وانے بھئی۔ اولی گپ اش انت کہ من کدی وجہ ایشانی نام گپتا۔ اے منی لیول مردم نہ، عارفین، شاہجہانین، مسلم صاحبین، نصیرین۔ اے پیسے واسطہ گانا جنا۔ من اے وتی مشہور بوگ ءِ واسطہ نام گراں، من کدی بارے گپ گوشتا، بلکہ دگہ کہ آواز ہے۔ ثبوت چیوں پرچا ہستیں، گلوکار منی نام پرچا مشہور، گڑا منی شعر مگوشاں نا۔ من گوشاں، منی شعراں عارف مگوشی نہ، کس مگوشی۔ اے چونیں ہستیں بدتمیزیں مردماں کہ من یک کوکاراں کہ منی شعراں مگوش، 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 مگوش۔ یک فیصلہ بکا۔ ایشی مگوشانے، میاری کئے؟ جو ہما کہ اے فلم چیزاں شیئر کن۔ منا شما چار ٹکے بازاری مردم مکنے نا۔ من کئے سور ناچ کتا؟ ما سو عارف جندے برات بہرے طارق۔